گلیں چاروکاں، اے قصہ ءَ کسی ذاتا گوں ذاتی واسطہ نیست، لہذا گوں شما دستبندی ایں کہ اے قصہ ءَ بطور تامر بچارے۔ ما چہ شما ہمے امید داریں کہ شمارا انشاءاللہ اے تامر دوست بیت۔ منتوار۔ من رپتاں پہ منزلے۔ منزل؟ کجام منزل؟ من وت نزاناں منی منزل کجا گاریں۔ بوت کنت منزل نیست، من پہ واب زندگاں۔ پہ تسلا وتا وت چو چوریگ ءَ گلاہگ ءَ انت۔ نہ منزل، نہ کاروان۔ کاروان راہ ءِ نیم ءَ واتر بوت۔ وہدے کاروان واتر بوت، گڑا من ستکاں منزل ہوں نیست، من ہوں واتر باں۔ اناں، اناں، اے مردمانی گوشگ انت۔ منا باور نہ کنت۔ من دلجماں منزلے است۔ من وتی منزل ءَ سر باں۔ منی واب مانا بنت۔ منزلے است، منزلے است۔ اڑے یار پرہاد، چہ اشکنگا شمئے گراؤنڈ ءَ شہید دلوش ءِ ٹورنامنٹ پچ بوگا انت۔ باریں کدی پچ بی؟ تنیگا شروع نہ، انشاءاللہ 5 ءَ شروع کنیں۔ یار، کئی چیر دستی چہ پچ بوگا انت؟ مئے کپتان اسد تگرانی چیر دستی چہ بوگا انت۔ مارا گڑا لیب ءَ نہ زورے گو شما؟ تو یار لیب ءَ نوں زانے، تو کجا و فٹبال لیب کجا؟ چو منا پشل مکنے۔ تو ہر ٹیم پشل ئے۔ ہوشا سرا کنے، دودانک وشی، رد مکپے، پچ کنے چماں، بچارے۔ باز مگوش، وتی راہا گر برو۔ راست گوشاں من، مرچی گنوکاں۔ باز گوشاں من، مرچی گنوکاں۔ اڑے یار پٹول، اے گنوک کارا منی سر پر نبی۔ ٹینوک ٹامبک ہر جگہ کارزوالی کن، اے روت وترا ہمودا سر کن۔ یار مہر، اے دوئیں ٹینوک ٹامبک کئی چکاں؟ کجیگاں؟ یار پراد، من وت نزانی۔ چونی بلے مئے بازار نا۔ اے گنوکا وشیں چوٹ پادا۔ بارے نزانتے منا؟ تو و شریں چیز مگنداتے۔ ہر یک کہ شریں چیزے پادا بی گون بی، تو شمانی بزوری۔ او منی بیلاں، شما کدی سد کنے؟ دودانک ترندیں اے کارزوالاں گوشے۔ اے کارزوالاں چہ مئے بازار ءَ در کنے۔ مردم گوشاں اے گنوکاں، اے ہچ گنوک ناں۔ اے پیسرا فکر جناں، رندا وتی کارا عمل کناں۔ باز مگوش، بیشرا تو وت گنوک ئے، تو زان کئے گنوک کئے سا۔ گنوک شما ئے۔ مرچی منی ہبرا نہ فہمئے۔ کیت روچے تیوگیں بازار منی شون داتگیں راہ ءِ مسافر بیت۔ گڑا آ روچا روچ قبلہ دکے۔ اے سرجمیں بازار تہا ما یکے نگدے شراب بوشی، یکے توئے شراب بوشے۔ من وتی باطن ءِ چماں گوں اشاں چارگاں۔ کمو شما اشاں وتی باطن ءِ چماں گوں بچارے، بارے چے مارے؟ تئی باطن ءَ چم پر، ما اشکتہ انسان ءِ دو چم انت، آ ظاہر انت۔ تو گنوک نہ ئے، تو باز مگوش کہ تئی نکا ہشک مکن، تئی باطن ءَ چم پر۔ شمئے میار نہ انت۔ میار منی وتیگ انت۔ من باز گوشاں، انگت گوشاں، داں کنٹا ساہ ایمان من گوشاں۔ شما واجہ ہمے بازار مردم ئے؟ آؤ۔ ناگمان سبزل لوگ کجام ءَ؟ چی کنے تو یا؟ واجہ ناگمان سبزل منی پت ءِ ناکوزاتک ایں۔ تو ہاں اے بازار مردم نہ ئے؟ اناں، من چہ دشتا پیداکاں۔ برے ترا باریں گڑا۔ اوفو، مارا و دمبو۔ مئے گاڑیانی و تیل ہلتاں۔ شما چی گوشگانے؟ من و ہچ شمئے گپاں سرپد نہ بیں۔ اے دم کنے۔ تو سمجھی نہیں وت۔ مئے لاپ دادے مارا شدا کو۔ منا و دگہ ہچ گون نی۔ نائی کشی گون اگہ شما وارے۔ یار دلے در رے۔ گٹگاں کو ورنے۔ او۔ مارا نا خوش۔ اے آپ بارے پاک گئی گیٹا۔ اے ڈولا شمارا نا خوشی۔ ہاں، چی شو دنیا سرا آپ ایکدم نی امرا نا گتا۔ نا مارا کو چیشا و دیر کو۔ بیا۔ بیا، تے ثواب رسی۔ او ظالم شتا۔ شاں بوتل موتل نہ داتگ مارا۔ اوف، من وت استاں۔ شما من کجا برگانے؟ شما من بگوشے من وت رہیں۔ تو صبر کا جی، انشاءاللہ ترا تئی منزل سر کنیں۔ نہ لوٹی من شمئے ہمراہیا۔ شما من بگوشے من وت رہیں۔ تو باز گوشے، تو مارا 700 کلدار بدے، ما تئی جاگہاں گوشیں گوں۔ من شمارا 700 کلدار دئیں، بلے پیسرا منا لوگا بگوشے گوں۔ ہما لوگ نے، ہما لوگ، ہما گو، ہما لوگ۔ آکا بزورے، شما منی نا وارت، انگا دگہ 700 کلدار لوٹے، وھدے کہ شما منا لوگ گوشتگ گوں، گڑا من وت رہیں سر بیں۔ چونکہ چوک درو حال داتاں۔ گڑا من چوکی؟ من چوکی سرے کپ راویں چوک نے۔ بچا، من ترا سوجی دیں، بدی نہ دینی۔ اے کاردوالاں بیل، اے کاردوال تئی کاردوال کنگا نہ آں۔ تو چیا شنی بڈا کپتگے؟ لالا، من سرپداں تو منا بدی نہ گوشے۔ تئی ہبر راستے، آ منی کارا کاردارگا نہ انت۔ بلے من اوں اے بازار مردماں۔ مرچی آئینی کارا زوال کنگا ایں، باندا منی۔ اے کاردوالانی کارزوری کس ہچ نہ گوشی۔ تو ہچ مگوش۔ من لگورے نہ انت۔ لگوری زند گوازینگ گوں من نہ بیت۔ نہ لگوری زند گوازینگ من زاناں۔ من وتی حق ءِ گپا گوشاں۔ وتی وشی سرا درد مدے۔ تو اشانی بڈا کپتگے ترا چی رسی؟ منا باز رسیت۔ اے کارزوال وھدے کہ مئے بازار ءَ چہ در بیاں، مئے بازار چنچو شادان بیت۔ تو چی گوشے؟ اے تانا تئی گوشگا چی بازار یلدی ءَ رواں؟ مئے بازار ءِ مردمانی ہمے بے عقلی۔ تو گرنگ نہ بے۔ شہر دعوت، برو لوگ موگا پٹ، بارے ورگی چیز میز نی۔ لالا، پاد بہ، کار ٹیم بے وھد دیں۔ یا، اے غلام جان لوگ بنے، چپی بیا، یا، لوگ بنے۔ آیا۔ مئے است و نیست ہمے کوڈو ءَ گوں ظالماں بن دپ۔ شاباش منی بازار مردماں، شاباش۔ مرچی ای واجہ لوگ بنے۔ نندگ و چارگ چون وشیں، کس ہچ نگوشی۔ وہدے کہ مئے وتی جندے کڈک روک بی، گڑا ما چنچو درد بیں۔ مرچی ہر کسا جست بکن، کس نزانت۔ بلے مئے بازار سرجمیں مردم شر زاناں و سرپداں۔ ای کیا بن داتگ؟ انگا بلے ما گونگیں۔ کارزوالاں، من شمارا گوشگ لوٹاں، تو ای دپا چست کتگ، انشاءاللہ تو تئی جہدا سوبین نبئے۔ تئی جہدا منزل نیست۔ تئی جہدا منزل نیست۔ اڑے مئے بہادر گنوک کئے، کئے چکیں؟ یار پتے نام ءَ نزانی، بلے آدم ءِ برات ایں، نامی بشیر ایں، او پیسرا ادے نندوک نہ بوتگ انت۔ آؤ یار، اے گنوک ءَ ما وا شری سر پجا نیاریں۔ تو گپے زانے، بلے اے گنوک گنوک ءِ وڑا نہ انت۔ تو بزاں مارا کمکی سرپد بکن۔ کدی کدی من بشیر ءِ گپاں اشکناں، منی ہیال ءَ بشیر گنوک نہ انت، بلکیں گنوک من۔ ما اے گنوک ءِ گپاں ہچ سرپد نہ بیں۔ بشیر ءِ گپ قیمتی گپ انت، بلے اگاں یکے سرپد بہ بیت۔ بازار مردماں، بازار مردماں، واب شما، شمے کمباں پروشگایاں، شمے مچاں گڈگایاں، شمے لوگاں سوچگایاں۔ بس ایت نوں واب، بیدار بے چہ وابا۔ داں شما سرجمیں بازار یک نبے و یک مشت نبے، اے کاردوال وتی کاردوالیاں گیش کناں۔ یا ہدا، تو اے قوما کدی عقل ہوش دیئے؟ وتی دوست و دشمنا نزانت۔ من وتی حق ءِ گپا کناں، منی سرا کندنت و گوشاں، تو گنوکے، تو باز مگوش، تو باز مگوش۔ بس اینچو وہد نیاتک مئے سرا درد مدے۔ منی دو دانکے گوشگا شمے سر درد کنت؟ شما شرے ہوٹلے نندگا، پتے لیب، اشتی لیبا۔ تو وت گنوکے، نزانئے من چے بگوشاں۔ راستی ءِ گوشوکا وت گنوک ءِ نام دیگ بیت۔ بازار ءَ گنوک باز انت، بلے ایشی ءِ وڑیں جاہلیں گنوک ما نہ دیتہ۔ منی جاہلی ءِ پشتا یک نوکیں بانداتے، اے ہبر ءَ شما سرپد نہ بے۔ ما سرپد مہ بے شرتریں۔ شمئے گوما ہبر کنگ، کوہ ءِ دیما اوشتگ کوکار دیگ۔ من مرتا پتی بادا کناں، من بدے گوں بازگاں۔ دروگ بنداں، وت سنگ دیگا نام منی کناں۔ برے مرد بی شما منا چیا جنگا ئے؟ بارے کور نام کو اشو، منیلا من چو جانتا کور بار چتو بو۔ نا، کلام بکشا۔ بارے منی چشمہ کجا بو؟ کوئی لنگ بارے کجا شو، کم چست بکن۔ شمارا دیوان ءَ ہمے واسطہ توار جنگ بوتا، شمئے زاہر ءَ یا باطن ءَ کجام وڑیں گپے ہستی، دیوان ءَ وتی گپ ءَ ظاہر بکن ئے۔ واجہ گونڈیں دپ مزنیں گپ۔ بس دیوان توکا دو دانک گوشگ لوٹیں۔ ترا اجازتے بگوش۔ واجہ اے ٹینڈک ءُ ٹامبو کار دوائے نام ءَ مشہور آں۔ اشانی بارہ شما چی گوشے؟ پدا مئے بازار ہم نیاں۔ راستی مئے بازار ہم نیاں۔ بزگاں گریب ءَ چنڈے نان گرا ورا۔ نانے چنڈے گرگ ورگ ءَ شریں۔ او پدا مئے بازار ءَ ہمک روچ یک کار زوال کناں۔ او چونیا کار زوالی ءِ واسطہ مئے بازار ءِ مردم ءَ کم نہ۔ آدم ءِ گپ راست انت۔ مئے بازار ءِ تہا یک مردمے ہم در نیت کہ اے کار زوالاں سرپدی بدنت۔ بازار ءِ مردم وت ہچ مہ گوشاں، اے دگراں بلی گوشاں۔ منی برات بشیر جان اشانی بارا گوشی، او بازار ءِ مردم گوشاں گنوکی، تو باز مگوش، تو باز مگوش۔ یکے منی برات بشیر جان اشانی بارا گوشی، او بازار ءِ مردم گوشاں شو گنوکی ئے، بشیر جان ءِ جند ءِ نام و گار ایں، و بازار ءَ گنوکی ءِ نام مشہور ایں۔ من چہ نشتی اشاں چی ایر لوٹیں؟ شما چیا وتی سر جھلا جتا؟ ہبر کنے نوں نا۔ واجہ ما چی بگوشیں؟ کار زوال ءَ بل، ما چہ مئے وتی جند ءِ بازار ءِ مردم دزاں۔ اے تو چی گوشگا ئے؟ شما و گپ ءِ ترینگ دارگ نہ بے و۔ ما ہمے کور و لنگاں گوشیں، یرچ اتکاں منی لوگ ءِ دزیا، ما ماپ نہ کتاں۔ راست گوشے، مئے وتی دامن پولنگے، یک برے ما وتی دامن ءِ پولنگ ءَ ساپ بکنیں۔ ودی چشیں گپے نئی، پیسرا کور لنگاں سرپدی بدیے۔ واجہ گڑا اے کار زوالاں چی بو؟ من گوشیں، اے کار زوالاں ہوں یک برے سرپدی بدیے۔ اے مئے بازار ءَ نیاں، مئے بازار ءَ چہ در کنگ بباں۔ واجہ اشاں مئے بازار ءَ چہ در کنے؟ پیسلہ و شمئے دستا ایں، ہما وڑ شما گوشے، ہما وڑ بی۔ واجہ مشیشاں بیل، بس دگہ درآمداں، دیما چارے بارے چی بی۔ دیما چی چارے؟ رندا آپ کے سرا سرگوزی، رندا نندے دست سرینے، ملا وت سرا بگیراو۔ اے کار زوال یکے ءِ کار ءَ ہراب کنگا نہ انت، سرجمیں بازار ءِ مردمانی کار ءَ ہراب کنگا انت۔ ایشی ءِ واستہ مارا سرجمیں بازار ءِ مردماں یک دست بوگ لوٹیت۔ من اے گپ ءِ حق ءَ نہ آں۔ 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 ما چوناہا اے گپ ءِ حق ءَ نہ بوتگاں۔ منی ہیال ءَ بازار ءِ مردم ہمے بوتاں۔ شما کسے کہ گپ ءِ حق ءَ نہ ئے، گڑا ما ادا چیا واسطہ نشتگیں؟ درتکگے چہ گسا، چہ گسا، چہ گسا۔ منزلی شوازا۔ اے جہد ہر شرسینی، دلانی آوازا۔ او ہمے دعا ہے منی، منی۔ گوں بلوچ پدریچا پہ سارتیں ساہگے سرکاں۔ پہ سارتیں ساہگے سرکاں امیت امرازا۔ تو اشکنگا اے بازار تہا مئے ہلاپا چی چی گوشگ بوگا ایں؟ ہئو، تو راست گوشے۔ پیسرا یکے گنوک جاں، مرچاں سرجمیں بازار مئے ہلاپا دیوان جوڑ کنگا ایں۔ منا ترا انچیں کارے کنگی، بازار مردم لوٹوک بباں۔ چو مہ بیت کہ منا ترا بازارا چہ بگلیناں۔ اگاں اے گنوک وتی دپا بداری، بازار مردم مارا ہچ کت نہ کناں۔ نوں پہ مئے واسطہ ہچ راہ پش نہ کپتا، ابید یکے راہے۔ آ راہ کجام ایں؟ آ راہ ہمیشی کہ منا ترا۔ گونڈل بوشی بلے تو منا، من گارا جنے رنجے۔ والے منی کمار چم کہ تو منا جنے رنجے۔ ہمے شنکل جنے باتے۔ دیمی پچو ملدانے گوں سر سلطان، دیمی پچو ملدانے گوں سر سلطانے۔ شرنگ منی پیداک گوں ہم سرے پلان، شرنگ منی پیداک گوں ہم سرے پلان، دیمی پچو ملدان ڈسکو منی پیداک۔ چاری منا کندانے دیمی پچو ملان، چاری منا کندانے پاداں وتی جلان، شرنگ منی پیداک گوں ہم سرے پلان۔ الے چاری منا کندانے دیمی پچو ملان، ڈسکو منی۔ یہ تو کیا کو؟ ناکو منی۔ بس، ما بس تاچے مطلب ناکو بوتا، ما تا تاچے کو استم دیتا۔ منی برات گار انت، تو نیتا باریں۔ تئی برات را منی لوگ آئی؟ تو منی ابرا سرپد نہ بوتے۔ منی برات وتی سے روچی گار انت، تو نیتا۔ تئی ہمے گنوکے برات؟ آؤ۔ اے گڑا یکے وتی ارجان کوئی دپا نہ داری۔ تئی دپ کوئی سک باتیں، تئی گوں ہبر کنگ گناہ اوں۔ بلے میں دست ورتی چی بکنیں؟ تو دیری پشتے تو چوشیں مردمے، تو چیا منی لوگ آتکگئے؟ مشکو ناچ موڑی میں آکو کم بختائی۔ السلام علیکم۔ منی برات بشیر نیتا؟ بشیر کئے انت؟ مئے بازار ءَ بشیر نامیں مردم نیست۔ منی برات بشیر نہ دائے، بازار مردم سے گنوکے۔ بس بس، باز مگوش، من سرپد بوتاں۔ من وت چیزے روچ بی گندگا نہ انت۔ سنگتاں شما نیتا؟ اناں واجہ، تئی کرا نام نہ گپتگ کہ ما کجا روگا آں، بلکیں جاگہے شتگ۔ اے چشیں چکے نہ اے، جاگہے بروت من حال مداں۔ ترا وش وڑ ما روایاں۔ اللہ تئی برات ءِ واسطہ وت ہیر بکن، درائیں روچ کار زوال دپا گپتگ۔ ارس بچکندگانی ہمراہیں، ارس بچکندگانی ہمراہیں، گم تئی وشیانی ہمراہیں۔ روچ روت گوشے پتی شوہازا، روچ روت گوشے ساہگے ساہگانی ہمراہی، ساہگے ساہگانی ہمراہی۔ گم تئی وشیانی ہمراہی، گم تئی وشیانی ہمراہی۔ ارس بچکندگانی ہمراہی، ہمراہی، ہمراہی۔ زندگی یک نگوشتگی شعرے، زندگی یک نگوشتگی شعرے، دست تئی سنگانی ہمراہی، دست تئی سنگانی ہمراہی۔ گم تئی وشیانی ہمراہی، گم تئی وشیانی ہمراہی۔ ارس بچکندگانی ہمراہی، ہمراہی، ہمراہی۔ کلام بجائیں ڈاکٹراں، بارے چونی پتوکی مارا داتگی، بارے گوشی پتوکی داتگی، مارا چما کتا ما گنتریں ما۔ کشا چرد، کشا چرد، ترے ہوش شتا نزانے ما چونی دوا بی the مارا گنتر پور کوشائیں۔ چی، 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 چی بو؟ مرگ چی، تو چماں چہ کور ء گوشاں چو کر نہ ئے، تو نزان من دیما نشتگاں۔ تو چو کو؟ مرگ چو کو، یکے ڈاکٹر، یکے ہمیشی دماغ آرام مکن، دماغ آرام مکن۔ منی دماغ آرام بوتا کہ تئی دماغ آرام بوتا؟ ترا مرگی نہ، ڈاکٹر مشتینے۔ ڈاکٹر زر تو موبائل سرا کشتاں۔ تو برو اڑے سنگت بیارے قربان۔ غصہ داتا من نیارنی۔ ما زندگی اولی رندی ترا قربان کتا تو انگا نیارے۔ غصہ داتا من نیارنی۔ غوث بکشائی ڈاکٹر ما گوں مئے چماں گہتر کا گنتر شمئے چمانی تہا آس ایر انت۔ تو چہ پٹھانا چہ گہتر نہ گوں وتی عقلاں۔ بس کن منی دماغ سک خراب انت۔ تئی لاش نہ بی کسی گپتا۔ بشیر جان گناہ میار ہمیں بوتا۔ مدا کے اپ جتا۔ راستی ادا آپ کے گپ گوش در نیستی۔ پرچا کہ ادے مردم درو مطلب پرست و زرگلام جوڑ بوتگاں۔ بشیر جان اکثر دپا گپتگا گوشتگا کہ تو باز مگوش، تو باز مگوش، منا گوشے، گئی واسطہ گوشتگی۔ بشیر جان، من شر زاناں، تئی آگ آ چو پریانا کو۔ من افسوس نی یکی ابار کہ منی برات یکی نی۔ خدا پرچہ من گیشتر برات دادا، ما وہی بازار واسطہ قربان بکتینا۔ بشیر جان، زندگی ہوئی اگر کہ ناسرجمیں کار سرجم نہ بوتا، منا معاف نبی چیتا، پورا سارے کار۔ تی کندیلے واٹے مرگا نیلا۔ انشاءاللہ آن دور تک کہ زندگی واب سرجم با۔ بشیر ءَ باز جھد کت وتی منزل ءَ، بلے بزگیں بشیر وتی منزل ءَ سر نہ بوت۔ بشیر ءِ ناسرجمیں جھد مارا وتی کوپگاں زورگی ءُ منزل ءَ سر کنگی انت۔ اے منزل